ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمد صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين. وقد قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال النبي صلى الله عليه وسلم النكاح من سنتي فمن رغب عن سنتي فليس مني أو كما قال. শহীদানগর নিবাসী মৌলভী আনোয়ার হোসেন সাহেবর ছেলে মবরুর আহমদ রহিয়ার, রাতাবাড়ি নিবাসী মজিরুদ্দিন সাহেবর মেয়ে সুহাদা বেগম রে মরে ফাতিমির বিনিময়ে আমি তোমার সঙ্গে নিকাহ দিলাম, তুমি কবুল করো। বারাকাল্লাহু ফিক। وصلى الله على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وسلم. وصلى الله على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وسلم.